Donc هاي l'armoire de commande، ها le moteur installé. Installé وكلش بالك حاجه. Le châssis a été refait, les câbles جدد. Les câbles. L'installation électrique complètement جديده. وتشوف l'armoire. L'armoire. اروح من هنايا، هاوليك هاو عندي. عندك. بسم الله. Donc c'est une armoire à microprocesseur, c'est la nouveauté تاع l'ascenseur. اروح من هنايا باش تقدر تفهم لك. ما شاء الله. ارموار جديده كلش. شوفها. ما شاء الله، كلش جديد، شوف شوف، كلش جديد. هذاك résistance de blocage, résistance de freinage, plus هذا la boîte aéro، هذيك la boîte aéro c'est هذا en cas تبلوكاك شي واحد وكان électricité، هادو كاع je vais كاع ندير لهم كي تاع فوزي كي تاع كمال. ما شاء هادي الله. En cas تبلوكاك شي واحد. و imaginez 26 سنه من يحبسوا. كمل كمل. الحكايه تاع تبلوكا، واش دير هذيك؟ بلوك هادي c'est pour manœuvrer، تمشيها منا تهبط. Électriquement تطلع. Dans le cas وين ما كاش coupure de courant. Donc انا بصح باك دير لنا information على هذه كيفاش طلعوها كيفاش. هنايا هاي l'armoire est allumée. Donc vous avez le variateur de fréquence هنايا et vous avez toute la commande. هذا كيما تاعكم فوزي، c'est la même chose, identique تاعكم. ما شاء الله. Donc هذه هي، donc tout est neuf, tout. عباك بلي يا اخي عبد الرزاق، نقول لك حاجه. Oui. عباك بلي شحال من عجوزه والشيخ يتمناو يشوفوا هديه عندها ملي داروها 20 ans en arrière. الله غالب حنا. على بالك. هذا وين عيطونا، انا هنا جينا ورانا نخدموا. ما شاء هكذا. الله، وان شاء الله نخدموهم كاع كيف كيف، y aura aucun problème pour l'ensemble des ascenseurs. علاش انا فرحت بزاف كي كاين رجال وكاين اليد في اليد، كي كاين اليد في اليد وكاين رجال وراك معانا عبد الرزاق، تشوف علاش انت هو le cerveau. الله يسلمك. الله يبارك، حنا c'est le corps. صافي. طبعاً. وما شاء الله. الله يسلمك. ما شاء الله، والله غير ça fait plaisir يا خويا. Donc on a enlevé كاع الخرده هذيك اللي كانت هنا، عندي même des photos القدم، دوك يتفضل 5.